سلام علیکم مولوی صاحب۔ وعلیکم سلام۔ مولوی صاحب، ما پہ تو اتکگاں کاریا۔ بگوش باریں۔ مولوی صاحب، اشیں کہ منی چک ماہی بی گاریں۔ ما اتکگاں تئی کرا وظیفہ ای، دگہ تائیزے چیزے منا بدے۔ بچا، ما مرچی بدو تقریریا۔ من چونی مرچی سک ژند و پندو، منا وابا بھی سک گتا۔ تو چوکا تو باندا بیا۔ مولوی صاحب، تئی واب چہ منی چکا شتریں، انسانی گاریں۔ اے گپا یاد بہ بی نا، چک شتریں اگاں انسان شتریں، اگاں تئی واب شتریں، یلہ تائیزا بلے کنو۔ ما زانی انسان شتریں، بلے من تقریریا بوتگوں، من انچو ژند و پند و من انچو پورا ٹکر ٹکروں۔ تو چوکا تو باندا صحبا بیا نا۔ منی حالاں مولوی صاحب، منی دپ بولیا سرپد نہ بے، مول بشک بولیا لوٹے۔ کشانی دو شت کشاں تی ٹانگاں، بلے ہماما شت نہ کنے پیشا پہ۔ واجہ آئی مکش، من نو تو لکھی دینی ترا۔ یالا لکھی۔ وابا گپتا، واب شتریں، انسان شتریں، چکی گاریں۔ دمی بکن نا۔ دمی کنیم۔ ششر دمی کن نا۔ شر واجہ۔ ہاں۔ وزنی سنگے چیرا دے۔ لوگ دفا وتی سنگے چیرا دے، لوگ دفا کورا۔ گیٹے دفا۔ ہاں، شر، شر۔ ایسا تی چوک کہتے ہیں۔ ہاں، شر، شر، وش۔ دے نہ کوشت۔ چوک آتے مٹھائی باندا شر کارا۔ واجہ، شر۔ وابا گپتا، انسانی گاریں، چک گاریں، تائیزے بدن، وابا گپتا۔ شاید واب شترا نا، دے چکاں۔ مولوی صاحب کجا شتا؟ ہاں، ہاں، وت جانا نشتگاں اودا۔ مٹھائیانی دیاں دل وش بی۔ وعلیکم مولوی صاحب۔ وعلیکم سلام جی۔ مولوی صاحب، تئی تائیدا کار کو، منی چوک آتک لوگا سلامت وشی۔ من مٹھائیاں تی واسطہ آورتگاں، وتی مٹھائیاں بزور، شکرانہ تئی۔ مہربانی، مہربانی۔ ارے مولوی صاحب، مہربانی، مہربانی، تکلیف ببخش، گپی چیزے دپا درد کم، کم جذباتی بیتگاں، چک گماں چے دلگران مبی، وش سلامتی۔ ملا، ہاں، شی چکا مائی بی گاری، تو تاویزی دیگ، منی براتا سالی بی، انگتان نیتی تاویزی بتے۔ آئی ءَ ما اخبار ءِ ٹکرے دا، تو بزو پوریں اخبار ءَ بزو، منی جان ءَ چھڑائیں۔ بزو۔ ہائی تو پوریں اخبار منا دبر پوری شپی کے۔ ملا ءِ بانگ ءِ ٹیم با کے۔ شر آ مند شر من نہ کوشت۔ آئی من نہ چونی ءَ ہت۔ تئی ہمیشہ شپا وقت کے۔ ما وش ژند و پندوں۔